دروت ءُ دراہبات ئے۔ ما شما ہمشی نشتگیں مروچی ءُ ما چو دلمانگاں کہ ما شما کہ نشتگیں یک جاگہ بیتگیں، چون ما سجہ روچ ءَ ترتگیں، حال احوال کتا، گپ جتا، زندگی مردمانی وڑا، آ دگہ ہرچی کہ مردم ہستاں، جہان ءِ حال احوال کناں، مئے ہمنچی حال احوالی بیتا، تر ءُ تابی بیتا، شریں۔ بلے چوش کہ ما یک انچیں کارے وتی سرا زرتا، انچیں ذمہ واری وتی سرا زرتا کہ مارا اے نیمگا ہم ہر وہدا دلگوش دئیگ لوٹی، ہر وہدا وتارا سماہ پرینگ لوٹی کہ ما کئیں، ما چونینیں، پرچا ادا نشتگیں، پرچا یک دومی ہمراہیں۔ مئے گوں یک دومی ءَ ہمراہی نہ مئے آ وڑیں، الم ءَ مئے تہا چیزے مردم یک دومی ساد سیاد بیت کن، سانگ بند بیت کن، ناکوزتک ءُ تریزتک بیت کن، بلے منی ہیال ءَ مئے ہما کہ سیادی ایں، آ اے بنیاد ءَ نہ ایں، آ مئے لیکہی بنیاد ایں۔ مئے ہمراہی ءِ بنیاد اش ایں کہ ما وتارا یکیں منزل ءِ مسافر سرپد بئیں۔ بلوچ راجی زرمبشت یا بی این ایم ءِ بارہ ءَ دنینگت اے گپ ءِ سرا چار ءُ ٹپاس کنگ لوٹی، چہ وتا جست کنگ لوٹی، وتی زانتکاریں مردماں جست کنگ لوٹی کہ لیکہی بنیاد چی اَنت۔ پرچا کہ سیاسی گلی ءِ بستار ءَ گیشتر کہ ما ہما گپ ءَ دیما کاریں، آ بلوچستان ءِ آجوئی ءِ گپ ایں۔ ءُ باز مردم ہمے گوشی کہ اے آجوئی ءِ جہد اے سیاسی لیکہ نہ ایں، اے سیاسی لیکہ نہ ایں، بلکہ اے یک لوٹے یا باز مردم ءِ گمان ہمیشیں، گوشگ ہمیشیں کہ راجدوستی ہم آ سیاسی لیکہ نہ ایں، بلکیں یک مارشتے۔ نی انچیں گپاں کہ اشانی سرا باز گپ جنگ لوٹی، ہما مردمانی گپ گوش دارگ لوٹن کہ آ پرچا اشی ءَ لیکہ منگ ءَ ساڑی نہ انت۔ بلے چونائی ءَ ما ہمے سرپد بیاں کہ ما تیوکا آزادی بنیاد ءَ ہم یکجاہ نہ بیتگیں، بلکہ ما یک انچیں بلوچستانے لوٹیں یا یک انچیں سیاسی گلے وتی چاگرد ءِ تہا لوٹیں کہ آئی ءَ لیکہے ہم گون بہ بیت گوں۔ بیت کن بازیں چیزاں دنینگا ما زانگا نہ ایں یا مارا انچو وہد ءُ پاس نہ رستگ کہ ما وتی لیکہی رنگ ءُ چہرگا درشان کت بکنیں کہ لیکہی بنیادا، لیکہی رنگا ما چون جیڑیں، آیانی درشان کنگ ءِ منی ہیال ءَ مارا آ رنگیں موہے نہ رستگ۔ پرچہ تو کہ بچارے بلوچ راجی زرمبشت ءِ بنداتی روچاں 2004 ءَ تو بچار سک زیت بازیں چیز بیاں، ہما مردم کہ شہید واجہ غلام محمد گوں ہمبلاں وہدے کہ گلا جوڑ کاں، پاکستانی لشکرے گپت، گار ءُ بیگواہ کاں، چہ آئی ءَ پد دگہ لہتیں نوکیں مردم کئیت ایں، آ بیت کاں چہ انت بازیں مردمے ہما بنیاد ءَ سوگہ ءُ سرپد نہ ایں کہ شہید واجہ غلام محمد ءَ وتی گام چست کتگ اَنت۔ ءُ لہتیں بگندے رندترا سرپدی ہم رستا۔ پدا آیانی تہا ہم بازیں مردمے اے پند ءُ راہ ءِ تہا شہید واجہ غلام محمد شہمیر کنگ بی، لالا منیر شہمیر کنگ بی، مزنیں لڑے ہستیں، 200 ءَ گیش مئے گل ءِ سوگہ ءُ سرپدیں سنگت ہم اے راہ ءِ تہا سرکار اش گار ءُ بیگواہ کنت، بازینے شہید بی۔ ایش انت کہ زیت اے وڑیں چیز باں مردم وتی لیکہی رنگ ءُ درشان ءَ کمکے نزور ہم بیت کن۔ پمیشکا اے گپ ءِ سرا منی ہیال ءَ مارا چو پشومان ہم بئیگی نہ ایں ءُ ما باید اے گپ ءَ نی انچو چہ مہ بیں کہ کارے ما نہ کتا۔ گوں ما نہ بیتا۔ بلے مروچی اگاں جاگہ نہ جاگہ مروچی مئے مزنیں لڑے سنگتانی ڈن ءَ نندوکیں کمکے گہتریں زندمانی ءِ تہا ایں ءُ وانگ جاہاں روگا آں۔ چاہے چہ بازیں ورناہیں مردم ہستاں کہ اے وہدی گل ءِ تہا آیاں ذمہ واری گون انت۔ چاہے ہمے اوستیں کہ آ اے تکا ہم کار کننت کہ بلوچ سرڈگار ءِ تہا بلوچ راجی زرمبشت بزاں بی این ایم ءِ چونیں کردے بہ بیتیں آیوکیں زمانگ ءَ۔ بلے اے وہدی ما وہدے کہ جیڑگ ءَ ایں، ما کہ یک گوں یک دومی ءَ بندوک ایں، مئے سیاسی چاگرد چے وڑ ءَ بہ بی؟ یا سیاسی چاگرد ءِ جند چی ایں؟ آئی چے وڑ ءَ مارا ٹہینگی؟ یک دراہیں صحت مندیں سیاسی چاگردے، آئی ءَ ما چے وڑا ٹہینت کنیں؟ بچہ باز برا ما بازیں سرحالانی سرا گپ جنیں۔ و مئے تہا ہما مردم کہ چہ بنیاد ءَ یا آرگنائزیشن ءِ تہا گون آں، ما یک دومی ءَ پجا کاریں شریں وڑیا۔ و باز برا ما یک دومی ءِ کرد و کارانی سرا شرگداری کنیں، گپ جنیں و الم ءَ اے بیتیں، اے ابرمی ایں۔ من بگوشاں کہ من وتی پلان سنگت ءِ سرا گپ نہ جناں، ما الم ءَ جاگہ نہ جاہے رواں، ہما مردم ءِ سرا گپ جناں۔ آئی رواج ءِ سرا ہم بگندے من گپ جناں۔ اے رواج ءِ سرا گپ جنگ سیاسی بن گپے نہ، بلے من جناں۔ آ چتو گپ جنگ ءَ ایں، اے ہم سیاسی بن گپے نہ، بلے بگندے جاہے جاہے ما چو ننداں، آئی گیگان ہم گراں، آئی نامے ہم پر کناں کہ کٹو ایں، یکے نامے پر کناں بروتی ایں، دگری نامے پر کناں اے استاد لینگاٹ ایں۔ اچھی، اے مئے ہما یک کرد و کارست ایں کہ ہرچ زندگیں چاگردی ءِ تہا ایشی گنجائش ہست ایں کہ اے بی۔ چہ ایشی ءَ ما تتک نہ کنیں، چہ ایشی ءَ ما وتارا زبہر ہم کت نہ کنیں، پرچا کہ ایشی ءِ وت شریں شیرکنیں رنگے ہست ایں و باز برا اے تئی دوستی و مہر ءَ گیش کن، کم نہ کنت۔ بلے ایشی ءِ پجیگ ءَ نی سیاسی چاگرد کجا شو؟ سیاسی روشت کہ آئی ءِ ما گپ ءَ جنگ ءَ، ہما سیاسی روشت کجا شو؟ گوادر ءِ پاناتیں مردم یا ما تیاب دپی ایں، ما وت ما وت اگر مرچی ہما مردم کہ مئے زمانگ ءِ مردم بیتگاں، ما کسان بیتگیں، ہم وتی ہمگنگلاں بچک گوشتہ، ما بچک ایں، اے بچک، آ بچک۔ پدا ما چارتہ، ما کہ نوں مزن بیگ ایں، ما قول مئے سنگتی ءَ ما چہ 40 ءَ برز گوستگیں، بلے ما انگا بچکیں وت ما وتا۔ و ما چارتہ چہ ما پیسریگی مردم پنجاہی ہم بیتگاں، ما پنجاہی ہم گوشتہ کہ بچک، بچک، مئے گورا بچک تئی ہما نزیکیں سیادی ایں، تو وتی ہمگنگلاں توار کنگ ءَ گوں ایشی دوستی ءَ درانگازی ءَ کنت۔ اگاں کولواہ، آواران، کاران یا بلوچستان ءِ دگہ ہندی ءَ بچک ءِ کستے دانک وتی بستار ءَ دگہ رنگے درانگازی کنگ ءَ، پیشکار و چلوپگ کار ءَ گوشگا ایں، گڑا اے ہما گرے زبان ءِ یا ہما چاگرد ءِ سرا بندوکیں کہ اودا تو روئے ہمے گپ ءَ نہ جنے۔ نی کسی ءَ تو کہ بچک گوشگ ءَ ایشی بزانت و منی ہیالا اے رنگ ءَ درانگاز کنگ نہ، چونائی ہم دگہ گپے بہ بی، ایشی ءَ تو وتی چاگرد ءِ تہا چارے کہ تئی ترتیب چونیں۔ و ترا تئی بچار، تئی گورا ابزاراں۔ سیاسی راوتکاری، چو راوتکاری ءِ جتائیں وڑ ءُ ڈول بیاں۔ یک ملا یا وتی رنگ ءَ راوتکاری کن، کمیونیکیٹ کن، گپ جنت۔ ڈاکٹرے بھی وتی پیم۔ سیاسی راوتکاری ءِ ابزار باز برا گپ ءُ تران ءَ ڈن ہم بیت کن۔ من چوش نہ ایں کہ تو روئے یک مردمی ءَ گوشئے بی این ایم سیاسی گلے بلوچستان ءِ آجوئی ءِ جہد کنگ ءَ، تو بیا منی ہمراہ بئے۔ اے وڑا باز کم مردم ہمراہ بی۔ منا یات نہ بی کہ مئے وتی ہمراہانی تہا ما کسے شتا، آئی دروازگ ٹکتا، آئی ءَ گوشتا بی این ایم بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ کنگا ایں، تو بیا مئے ہمراہ بہ یا بی ایس او۔ اے سیادی کہ ہما راہ و رنداں ٹہتگاں، مئے تہا ما شما دراہ بنندیں، ہمایانی بارہ ءَ بجیڑیں کہ مروچی پلاں سنگت منی ہمراہی ءَ گون انت، چتو گوں ما ہمراہ بیتا۔ گڑا مارا ہما ابزارانی بارہ ءَ سرپدی رسیت کہ آ ابزار، آ ٹول چی آں کہ گوں آئی ءَ ما وتی کمیونیکیشن سسٹم جوڑ کتا، کمیونیکیشن ٹاہینتا و گوں آئی ءَ گپ و تران بیتگیں یا آ مئے نزیک ءَ اتکا۔ کسانیں کسانیں چیز بیت کن۔ و تئی گورا اشانی یک ترتیبے بیت۔ یک مردمے تو آئی دوست دارگ ئے، آ زانتکاریں مردمے، پوہیں مردمے، شریں بلوچے۔ تو لوٹے کہ ایشی ءَ من بی این ایم ءِ نیمگ ءَ بیاراں، گڑا ترا آئی ءِ باروا یا برے چارگی ایں کہ من چتو آئی ءَ نزیک بیت کناں، آ چتو منا وتی سنگت سرپد بیت کن، آ چتو منی بارا اے جیڑی کہ اے یک شریں مردمے۔ وہدے کہ اے جیڑت کہ تو شریں مردمے، گڑا گوں تو نزیک بیان بی، گوں تو نزیک بیان بی، تئی کرد و کارانی گما نزیک بیان بی، گڈی ءَ تو ہچ سما نہ کنے، آ تئی گلے ہم بار جوڑ بیتی۔ نی سیاسی راوتکاری، سیاسی ہما سیادیانی ٹہینگ ءِ راہبند باز برا اے پیما ہم بیت کنت۔ نی مئے کہ وتی جند ءِ سیاسی چاگردے کہ ما ٹہینگ لوٹیں، ما کمکے ہمیشی نیمگا کائیں کہ یک سیاسی چاگردے چے وڑا بہ بیتیں۔ من چہ سیاسی چاگرد، سیاسی مردم باز برا ما رواں یک مروچی زیک دوشیگیں گپے، ما نشتگ اتیں گپ جنگ ءَ اتیں، یکے ما فون ءَ گپ کو، ما گوں آئی ءَ کمو گلگ ہم کو، منی کوانیں سنگتے، ما گوں آئی ءَ وتی زبان ءَ وتی رنگ ءَ گپ جناں، کوانیں سنگتاں مردم کوانیں وتی ترتیب ءَ گپ جن۔ من گوشت تو اے وڑا پرچا منی پوسٹ ءِ چیرا شتگ ئے، تو اے گپ پرچا جتا؟ تئی گپ زانتکاری بنیاد ءَ نہ ایں۔ تو زانتکارانی وڑا گپ جنگ ءَ نہ ئے، تو سکا مزن ئے نی۔ تو ننکے نہ ئے، گوگائے نہ ئے۔ چہ تو منا اوست ہستیں کہ تو زانتکارانی وڑا گپ جن ئے۔ تئی اے گپ زانتکارانی وڑیں گپے نہ ایں۔ پرچا تو چش کنگ ءَ ئے؟ من اشی تو پرچا زار کنگ ءَ ئے؟ تو بلاہیں پشینگے ئے، تو بی این ایم ءِ مردم ئے۔ ہاں، بی این ایم ءِ مردم زاناں زار مکن، تو آئی کدینگ ءَ زار مکن۔ تو یک، تئی ہما کہ کردار انت، ایوکا بی این ایم ءِ مردم ایشی سرا استیں کہ ما انسانے نہ آں، مردمے نہ آں۔ تو گوں منا شر نہ ئے، تو ادب دار نہ ئے، تو شریں وڑی ءَ گپ جنگ ءَ نہ ئے۔ ہاں؟ تو، تئی زبان شر نہ ایں۔ تو منا بد و رد کنگا ئے۔ اے نی منی سرا ایں کہ من باید تئی ہرچ وڑیں بد و رد ءَ برداشت بکناں کہ من بی این ایم ءِ مردم آں۔ من اوپار کنگ لوٹی، من سگگ لوٹی۔ بلے اے نہ ایں کہ من بی این ایم ءِ گنگ تو منا نی ہرچی بکن کہ منا نی ہچ گوشگی نہ، اوپار کنگی، سگگی ایں۔ یا منا بی این ایم ءِ اگدہ ءِ گون ایں، گڑا جالا ہرچی کہ سنگت و ہمبل ہستاں، آ گڑا منا ہرچی بکن، من اوپار کنگی۔ نہ۔ من وہدے کہ آئی سرا وتی درانگازی ءَ کناں، وتی گپ ءَ جناں، ایشی بزانت اے نہ کہ من چہ سیاسی راہ و رند ءَ گسر بیتگاں۔ نی سیاسی روشت چی ایں کہ آئی سرا ما ہر وہدے گپ جنیں کہ مارا سیاسی چاگردے ٹہینگ لوٹی؟ چہ ایشی ءِ زانگ ءَ مارا چہ درساں پیش سیاست ءِ جند سرپد بئیگ لوٹی کہ سیاست چی ایں۔ ما وہدے کہ سیاست ءَ زانیں، گڑا ما سیاسی روشت ءَ ہم پجاہ آورت کنیں۔ سیاست ءِ جند منی نزیک ءَ سیاست کاری کنگ ءِ نام ایں۔ سیاست عمل ءِ نام ایں۔ وتی ہیال ءَ تو کہ عمل ءِ نیمگ ءَ برگ لوٹ ئے یا برئے، آ سیاست ایں۔ تو ہیالے، شاعرے ہوں ہیالے داری و باز برا شاعر سکیں وانندگیں مردم بیاں، زانتکاریں مردم بیاں۔ ہما گپ ءَ کہ آ زانتکار و سوگہیں مردم جنتے، بگندے سیاستدان یا آدگہ مردم آئی ءَ جت مکناں۔ بلے تو آئی ءِ ہما سیاسی لیکہ ہم یک لچہ کارے درشانیت، یک ندکارے آئی ءَ درشان کنتیں، بلے تو آئی ءَ سیاستدان نہ گوشے۔ اے آر داد ہم ترا شریں سوج داں، بلے اے آر داد سیاستدانے نہ ایں۔ واجہ مبارک قاضی ءَ ہم وتی لچہ کاری ءِ دروشم ءَ بلوچ راج پنت داتا، سوج داتا، بلوچ ءِ زندمان ءِ جیڑہانی سرا گپ جتگی، بلوچ ءِ ہما کہ سیاسی و چاگردی جاور انت، آئی ءِ لچہ کاری ءِ بنگپ بیتگاں، بلے آ سیاستدانے نہ ایں۔ سیاسی ورکر، سیاسی کارکن، سیاسی کارکن ہما مردمے کہ وتی یک بنیادی، یک کجام ہم کہ آئی ءِ کارے است، آئی پشت ءَ وتی مول ءَ بندوک کن۔ مئے مول بلوچستان ءِ آجوئی ایں چہ درساں پیسر۔ چہ آئی ءَ پد ہرچے بلوچ ءَ شریں وانگ لوٹی، مارا پہ وتی وانندہیں وانگجاہاں چونیں وانگ بہ باں، بلوچ ءَ شریں زندمانی لوٹی، روزگار لوٹی، زندے ءِ ہرچی آسراتی کہ اے زمانگ ءَ دگہ جہان ءَ نندوکیں مردم ہستاں، دگہ سرڈگارانی مردم ہستاں، دگہ ڈیھ ءِ مردم ہستاں، ما آ درساں پہ بلوچ راج ءَ لوٹوکیں، آیاں برساں۔ بلے چہ درساں پیسر آجوئی۔ جھان ءِ آدگہ گل است انت سیاسی، آیانی دگہ دگہ لوٹ بیت کناں، بلے مئے شمئے اے وہدی بنکی لوٹ بلوچستان ءِ آجوئی۔ ما ہما کار ءَ کہ کنگ لوٹیں، بلوچستان ءَ آجو کنگ لوٹیں۔ ایوک ءَ اے ہیال ءِ دارگ ءَ کہ من ءَ بلوچ راج سک باز دوست بی، من سرمچاراں نازیناں، بلوچستان ءِ آجوئی ءِ سرا ننداں و گپ و تران کناں، بلوچستان آزات نہ بی۔ پہ ایشی ءَ من ءَ گامگیج زیرگ لوٹی۔ پہ ایشی ءَ من ءَ ہم روچ انچیں کارے کنگ لوٹی کہ گامے ما پہ وتی منزل ءَ دیما بکنزاں، دیما برواں۔ تو اے کار ءِ کنگ ءِ کہ کوشست ءَ کنگا ئے، تو پہ ایشی ءَ وتارا ترامگ ءَ، نزہارگ ءَ، وتارا جم و جوڑ کنگ ءَ ئے، تو بزاں سیاست کنگ ءَ ئے۔ بلے تئی بنیادی چیز ہما مقصد ایں، ہما مول ایں کہ تو آئی رسگ لوٹ ئے، ہمائی گرگ لوٹ ئے، تو ہمے کار ءَ کہ وہدے کہ دیم ءَ برگ ءَ ئے، تو سیاست کنگ ءَ ئے۔ بلے نا، تو اشکا کائے گپ جنگ ءَ ئے، تو اشکا وتی ذہن ءِ تہا یک ہیالے داشتا، ترا وتی ہچ سد و سما نیست انت، تو وتی حساب کتاب ءَ جنگ ءَ نہ کہ مروچی من پہ بلوچستان ءِ آزادی ءَ چی کتہ مرچی سجیں روچ ءَ، کجام منی پندے پہ بلوچستان ءِ آزادی ءَ مروچیگیں روچ ءَ گون بیتگ۔ ما یک تشکے دیم ءَ کنزتگاں، پشت ءَ شتگاں، مارا چی کنگی انت؟ اے درائیں چیزانی بارہ ءَ وہدے کہ تو نہ جیڑتا، تو گڑا بزاں تئی تہا سیاسی روشت آسر بئیگ ءَ نیست انت۔ تو وتی ہما کارے کہ ہما ذمہ واری یے کجام ہم وہد ءَ تئی سرا کئیت، تو آئی ءَ پیلو کنگ ءَ نہ ئے، چہ آئی ءَ چہ تچ ئے، آئی ءَ نہ کن ئے، وتی بودشت زانت ءِ بنیاد ءَ، گڑا بزاں تو تئی تہا سیاسی رویہ ہلاس بیت۔ سیاسی رویہ سیاسی کارپد ءِ نام ایں۔ سیاسی رویہ سیاسی کارانی نام ایں۔ سیاسی رویہ اے نہ ایں کہ آئی مردمی ءَ چہ زبان ءَ چے درآیگ ءَ۔ سیاسی عمل، ہاں، اے ارزشت داراں، بلے اشانی نام سیاسی رویہ نہ ایں۔ اے ما نہ گوشگ ءَ ایں کہ یک مردمے بد کرداریں مردمے بہ بی بے بلا، بد زبانیں مردمے بہ بی بے بلا، دزے بہ بی بے بلا کہ آ ہرچی سیاست کنے، ایشی گوں ایشی سیاسی کاراں کار نہ، بروتیں ہمے کاراں بکن، یا تئی چاگرد ءِ تہا ہرچی کہ چاگرد ءِ لوٹ بیاں، ہرچ چاگرد ءِ وتی جند ءِ لوٹ بیاں، بلوچ چاگرد ءِ پچ و پوشاکانی لوٹ دگریں، بلوچ چاگرد ءِ گپ و تران کنگ ءِ لوٹ دگریں، بلوچ چاگرد ءِ، چاگرد ءِ تہا جنین و مردینانی سیادی ءِ ہما کہ کچ و کیلے استیں، آ دگراں۔ آیانی ہما وتی یک حسابے استیں۔ اے درسانی تو وہدے کہ انان ءَ ندارے، ترا اشانی انان گور مہ بی، اشانی سما و سرپدی مہ بی، ترا چاگرد ءِ تہا مردم مردمے حساب نہ کننت، تو سیاست کنگ لوٹ ئے ہما چاگرد ءِ تہا۔ گوشگ ءِ مول اے نہ کہ چہ درساں چہ وتارا زبہر بکن کہ منی سیاسی کرد اتکا، منی کار ایں، اے کار ءَ من کنگ ءَ آیاں، پشت ءَ من ہرچی بکناں، پرواہ نیست۔ نہ، ترا آ درائیں چیزانی ہم ہیالداری کنگ لوٹی۔ ما باز برا گپاں چو گڈ وڈ کنیں، ہوار توار کنیں، مانگیشینیں۔ بلے اے گپ زانشتی بنیاد ءَ اے گپ زانگ لوٹی کہ تئی سیاسی کارپد کہ تو آئی کنگ ءَ، آ ہما تئی سیاسی رویہ انت ہم۔ آ تئی چی کار ءَ زانگ بیت۔ ترا گل ءَ ذمہ واری داتا، تو وتی ذمہ واری ءَ پیلو کنگ ءَ، ترا گوشی کہ ترا اے مردماں، ہمے مردماں تو وہدے کہ سوگہ و سرپدی دیان کنے، یعنی ترا منی دل ءَ سیاسی مردم ءَ یک شریں حساب کتاب کنوکیں مردمے بئیگ لوٹی۔ آ چے وڑا حساب کتاب کنوکیں مردم پیشی؟ ما چاگرد ءَ نشتگاں، منا گل ءَ گوشتگ کہ ترا اے چاریں مردم، ایشاں ترا سرکل دئیگی انت، ترا سوج دئیگی انت، ترا وانینگی انت، ترا گپ گوشگی انت۔ آیانی ذہنانی تہا تو وہدے کہ آشوب آورت، آیانی ذہنانی تہا مٹی آورت، آئی بودشت پہ بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ تو وہدے کہ کارمرد کنگ ءَ سوبمند بیت ئے، تو سوبین ئے۔ بلے اناں، ہمے مردم تئی چپ و چاگرد ءَ ترگ ءَ آیاں، گوں تو اشانی مہر و دوستی استیں، تئی گپ ءَ زیراں، تئی ہوا ہواں، تئی اناں اناں، تئی ہمراہی ءَ گون انت گوں، بلے پہ بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ یا پہ بلوچ زرمبشت ءَ یا پہ گل ءِ کارانی دیم ءَ برگ ءَ آیانی کردار گون نہ بیت۔ یا ہمے مردم دیم ءَ نہ کنز انت و وتی کوپگاں بارے چیزے نہ زیرگ ءَ، گڑا منی ہیال ءَ تئی کار وتی برورد ءَ دئیگ ءَ نیاں، آیانی مزد دنیگہ ترا رسگ ءَ نہ انت۔ نی تو پدا نندے ایشی سرا جیڑے، دلپروش نہ بئے۔ المی نہ انت تو 10 مردم تئی سنگت ہمراہ بی و دہیں مردمانی تہا دہیں مردم ہما کردار ءِ واہند بہ بیاں۔ چہ انت بازیں مردم نزور بی، باز مردم تکڑا بی، باز مردم وتی ذمہ واری ءَ کم و گیشتر سرپد بی، باز مردم وتی ذمہ واری ءَ کم و کمتر سرپد بیت۔ و گیشتر سیاسی چاگرد ءِ تہا سیاسی چنتا زور کسا دئیگ نہ بیت۔ اے پہ واہگ و واہشت کنوکیں کارے۔ تئی واہگ ایں، ترا دوست بئیگ ءَ ایں، تو ایشی ءَ وتی سیت ءَ ہمیشی ءِ تہا گندگ ئے، تو اے کن ئے۔ بلے اگاں تو ہمے سما کو کہ من کسی رندگیری کنگا آیاں، گڑا تو ایشی ءَ شریں وڑے ءَ کت نہ کن ئے۔